سلام كميت وعلو كبرات تخطاتلتي فنوى اري تي في نلومي سوني سلاسان حدن قنبوت فرق معالتن فرقان استدالوه زيناوي مسنادو حيزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر زعدم خالد محمد برهاني بقند نتبتاتو كنفلم أبوشتن وطن زنبرو زيغاتات أستات 258 مليون نقفا حجز نسدرا سوات جيروم أب سعودية كندا جرمن زنبرو إيرتراويان سنبل ناسنت بلعول هجرو منفس أبعيلهم أب السودان نوانجا ناسنت ككارز غني ولد الكعس أجر تزازيمو مرحتي أبال هجرات كتبا ود بهجرات معراب أفريقيا مالت إيكواس أبال نتمالي أبتود بكونزف تسماميهم أب ماكلاش نخ نيجيريا كابزركب بيت تمرتي حيالو تمهارو بعضوات كم زتجو يقاو حلو روسيا بيلاروس ناي 500 مليون دولار لغاح كتهبا كم سسمامع التواليفو زرزر زينا أب وشتن وطن زنورو زيغاتات أب زحلفة ناي ناسنت عامتات نسدرا سوات زغبرو كل مرياوي دقف أب سماعتاتهم زلوم كبري زنصبارهم خانو مينستر عيون محبراو دحناتن قليتو غازيتنيانا ليديا تخل مريم زدالو توزيناو تصبصاب سامسون هايلك أورويو من باين محجازن سدرا سوات نمنقست رايز قدف عمام كم زي كون زطعاسي أبتو مينستري دايركتر جمبر دحنات سدرا سوات آتو زرعي تخلاب أوشت هاجرن وصان زقمت زيجاتات نزب مجنزاب بولكي بسدرابيت بوجلة بمحبر بهاجراويان ودباتن كال انت تقرنيفهم بزوسدو وتبقسو بتعال على أستات 258 مليون نعف حاجز كم زقبرو أنا تصيرهم كاتي بانكسي زوها درس أوشتن وصان زنابرو زيجاتات زقبرو كنزاب دقفالله زم زيجاتات زياتهم سدرا سوات من على حالات نزوسدو أبناء ناسنا عمتات تساطفوا قد اندهر كوينا بسدرابيت من الله الناس درابيت نزقون من الله محبركم مات الله تفعل أسماء زلون محبراتنا في أوروبا هنا أمريكا أستراليا كالوتون وزت الله بهجراوين ودابتاتون الله أنا أديت جنزاو دقفساتهم أتاو زجبرو تتحيز له 254 مليون شوعتين تنسوسان شحن 390 نافع توم سأليو ويزل يزلو أنت دعوينهم بزواب دقة ركوب زياداتك 15 كل تميتين في السنة 4 سلابي سواتين بزيكازي أو تعز أمة زيجاتات بزجبرو نايل على 1 مليون 119 شحن نعفا جنزبا ودقف 8 سدرا سوات بعينت كم تتأيسا أوشت هاجر دما أو كتمات السنة زنبرو قدسات زيجاتات بزوسدو تبقسو أبتن الزبا زنبرا 340 كلتن صقمات سدرا سوات بالعلى 4 مليون 597 شحن نعفا نايمتياس صقمتي كم التوسده أبو أردتون بتمساسال أقباب أسات 56 سدرا سوات بطريد كم التتآيسات تقليتهم وشت زلو زيغاتون بولكي بمحبر بمحضار الزبا بتركال خون أبيات تمرتون الله هيجي نابنتات زي خنط أسات خونه بلوزوا درجة أبناء زوات السنة اللي تون قدسات زيجات بركتي لهم زوات كذا بعدها تون يدقفوا سدرابي سوات تقول لهم عليتي قالوا تون أبيات تمرت له أنا خم بعد يتمرت علينا عملت 10 حدا خف المسوس وهذه أتوامسي أب عمت حطينا موقع عادي أنا شاينا الرغبة سدرابي سوات كن حدينا ندال عمت 4 جينا حدا سدرابي سوات 10 شيء تغفر هذه وش تغيرون يزوم قول أنت جور مالتي تن 40 شو منتشة نجوا حسابنا أتي إحنا 4 درابي سوات كان عمتكم دلنا شو منتة 10 تغلطة 10 هيدشن دل وصلوا مالتي بزي كازي أبجد أرات بمحرس نزلنا برات عقومات سدرا سوات عمت متى كاب وقت مزرع كسب مكاب مهرتي كمون أبايتي عمت صجانن مهنات إن بكم درجة حجز كم زجبرلن أتزر أيابريهم إذا نيم صجان جزا تنيم سرع جزا أبتدل الوان كون خير زي تعرف قلت له هو اللي زي عمت مثل في الليل ناي قطرات من هركوينه مس وقت الناس ناي محرس يا الله مالتي محرس جمير كا مزرع له مسحيا له كالون عصيد كا مغيد حساب مرتها قف متاوز حاجات تقدري جكاتي كله بعين زقبر دقفاتهم
كيتكا معلال الله كيتكا ونتا زارقة تعدسو ديا زارقة بوسون زد اليوم نقرات ما يدي عنش أيت مقرب الله من باي سدرا سوات منغستن نسب صقان طراي زملكت عمام كم زي كونه زحبر من يسرعيون محبراو دحنتن مورالاو حجزن سدرا بيتاو نابيتن ناي كله ايرتراو زيغا حلافنت مخانو اسمير اللوم اب رياض سعوديا كمون زتفلاليا كتماتات كندا جرمن زنورو ايرتراويان وترو نخلو دلوات بزبل تيمات صنبل مبل 30 عمت ناصنت بلعل حغراو منفس ابعيلوم ككابوتون زبصحنا صبصاب شامته ولد خورويو بعسران شمونتن جنبوت اب كتما رياض قصري امباسي ايرترا بازي وسن اكلاو ستافي زتخاده بمانزا كمون بغتا مالت لايف ستريم زتمحللف صنبل حيالو زيغاتات كمتخاتلو كابت بوتا زبصحنا حبريتا افليتوم ابتي ببهلاون سنطبباون مسانادوتات تسنيو نحمشت ساعات زغصله بعل ابومبر محبركم رياضن كبابيان اتو عبد الرحمن امام ناصنت مسهلاونا زتاساسر سلازخونه 24 جنبوت وترو بدمقت كمتتصنبل ابزوبا مس زتراي معبالات دما نايلو عمت بعل فولي دمقتن مقرتن كمزلو بمتقاس نملا حزب ايرتران حيلتات مكلخالون يوهانايلوم فصاميت ጉዳያት ኤምባሲ ወይዘሮ ወይን ገረዝ ገሄር ቦገና ታati ዘሎ ሓድሽን ተስፉን መድረኽ ውጽኢት ናይቲ ን30 ዓመታት ዝተራየ ሓያል መኸተ ምዃኑ ብምሕባር ዶባቱ ዓቂቡ ንኹሉ ሰናይ ክውን ዝገበረ ጅግና ሓይልታት ምክልኻል ከምኡን ንመላ ህዝቢ ኤርትራ የውሃና ገሊጻ ኣብቲ ኣጋጣሚ ኣብ ሃገራዊ በዓላት ኣብ መድያት ሙዚቃን ዜናውን ጥፈታትን ንነዊሕ ግዜ ኣበርክቶ ንዝገበሩ ወረቐት ምስክር ክዕደል እንከሎ ጨንፈር ሃማድኤ ዝወደቦ ምርኢት ያተዋቅሑን ስእልታት መደባት ህንጸት ሃገርን ቀሪቡም ኣብ ዝተፈላለዩ ከተማታት ካናዳ ዝነብሩ ኤርትራውያን በወገኖም ካብ 21 ግንቦት ጀሚሮም ብዝተፈላለየ መሰናዶታት በዓል ናጽነት ብልዑል ማዕርግ ጸንቢሎም እቶም ዜጋታት ኣብ ርእስቲ ብማንዛን ብመርበባት ማሕበራዊ መራኸቢታትን ዘካይድዎ በዓል ባንዴራይ ኣምበልብሊ ዝብል መደብ ብምስራዕ መካይኖም በባንዴራ ኤርትራ ኣወቂቦም ኣብ ጎደናታት ዝነብሩለን ከተማታት ሰልፊ ኣካይዶም ሓላፊ ቆንስላዊ ጉዳያት አቶ አሕመድ ኢማን አቦንበር ሽማግለ በዓላት አቶ ተመስገን ኃይለአብ ከመውን አደንበር ሐማድእ ዳያኒት ሰመረ ነተጻቦታት ዝመከተን ዝሰዓረን ኣብ ንቁሕ ጥምረት ዝተመርኮሰ ሓያል መኸተ ሕጅውን ኣቦቱ ስለዘሎ መጻ ኤርትራ ብሩህ ከም ዝኾነ ገሊጾም እዚ ከምዚሉ እንከሎ ጽምብል መበል 30 ዓመት ናጽነት ካብ 22 ክሳብ 24 ግንቦት ኣብ ዝተፈላለዩ ከተማታት ጀርመን ቅጥዕታት ምክልኻል ኮቪድ-19 ብዘኽበር ኣጋባባት ኣብ ክፉት ፓርክታት ሰልፊ መካይን ብምውዳብን ብኻል መሰናዶታትን ብድምቀት ተባዒሉም ኣብዚ በሃገራዊ ሽማግለ ከተማታት ዝተማእከለን ዝተዋሃደን ጽምብላት ብባንዴራታት ኤርትራን ህዝባዊ ግንባርን ከምኡን ብባህላዊ አልባሳት ዝማዕረጉ ዜጋታት ፍቅሮም ንሃገሮምን ናጽነቶምን ዘንጸባርቕ ጭርሖታትን ስነ ጥበባዊ መሰናዶታትን ከም ዘቕረቡ ካብቲ ቦታ ዝበጽሐና ሓበሬታ ኣፍሊጡም ኣብ ዝሓለፈ ናይ ናጽነት ዓመታት ብኹናትን ደብዳብ ነፈርቲ ጸላእን ዝዓነወት ትሕተ ቅርጺ ዳግም ንምህናጽን ተወሳኺ ልምዓታዊ መደባትን ምስልሳልን ብዝተገብረ ገዚፍ ወፍሪ ኣብ መነባብሮ ህዝቢ መሰረታዊ ለውጢ ዘምጹ ፕሮጀክታት ከም ተሳለጡ ኣመሓዳሪ ከተማ ባጽዕ አቶ ሃይለ አስፋሃ ንኤሪና ገሊጾም ጎንጎነቲ ኣብ መደባት ልምዓትን ምውዳድ ማሕበራዊ አገልግሎትን ዝተኻየደ ዕማማት ኣብ ምዕቃብ ቅርጽን ጽባቐን ከተማ ምስፋሕን ምጽጋንን ጽርግያታት ስጋለት ቀጣንን ባብ 10ን ምምዕባል ወደ ባጽዕ ምጽጋን ታሪኻዊ ህንጻታት በብደረጅኡ ምስራሕን ምስፋሕን መስመራት ጽርግያ ምህናጽ ሃገራዊ ማዕርፎ ነፈርቲ ምስራሕ መንበረ አባይቲ ኣብ ኹትሚያ አዲስ ዓለምን እንኩሉን مسرح مكلاخل مندق ኣብ ገማግም ባሕሪ ምግራብ ምዝርጋሕን ምጽጋንን መስመራት ማይን ኤሌክትሪሲቲን ዘጠቃልል ስራሓት ከም ተዓመ አቶ ሃይለ በተወሰኺ አረዲዮም ዘይካዚ ኣብ መደባት ዳግመ ህንጻ ድርኺት ዝፈጥር ፋብሪካታትን ትካላት ወሃብቲ አገልግሎትን ምውዳዱ ኣብ ገስጋስን ምዕባልን ከተማ በቀሊል ዘይጥመት አስተዋጽኦ ከም ዝገበረ አብሪሁም እቲ ዛዕበ ብደሆ ናይታ ከተማ ጸገም ስተማዩ ዝበለ አቶ ሃይለ ንምቅላሉ ብዓቅምት ምምሕዳር ዝተገብረ ፈተነታት ኳንተሎ ዘለቂ ፍታሕ ዘምጽእ ስለ ዘይኮነ ገና ዕቱብ ስራሕ የድልዮ ከም ዘሎ ገሊጾም ኣብ ሓምላይ ወፍርን ከባቢያዊ ጽሬትን ውን ዘተባብዕ መደባት ከም ዝተተግበረ ዝተቀሳ አቶ ሃይለ ኣብ ርእስቲ ንግርማ ከተማ ዝትከል አግራብ ኣብ መንበረ አባይቲ ትካላት ኣብያተ ትምህርትን ኣብያተ እምነትን ብሰፊሑ ይስራሓሉ ከም ዘሎ ሓቢሮም ኣመሓዳሪ ከተማ ባጽዕ አቶ ሃይለ አስፋሃ ኣብ መወዳእታ ኣብ ወደባዊት ከተማ ባጽዕ ዛጊ ተሳሊጥ ዘሎ ኩሉ መዳያዊ ንጥፈታት መንጠር ባይታ ዝበረኸ ምዕማል ምዃኑ ብምጥቃስ መጻኢኣ ብሩህ ከም ዝኾነ ኣፍሊጦም
ምስ ምፉኻስ ኣብ ልዕሊ መካይንን ናይ ሞተር ተሽከርከርትን ጸኒዑ ዝጸንሐ እገዳ ሓደጋታትን ሳዕቤናቱን ንምንካይ ተጠቀምቲ ጽርግያታት ብሕግታት ትራፊክ ክመላለሱ ፖሊስ ትራፊክ ዞባ ማእከል ጸዊዖም ኣዛዚ ፖሊስ ትራፊክ ዞባ ማእከል ሌተናል ኮሎኔል ታደሰ ብርሃነ ምስ ኤሪና ብዘካየደ ቃለ መሕትት ሕጊ ትራፊክ ንኹሎም ተጠቀምቲ ጽርግያ ብማዕረ ከም ዝምልከት ብምጥቃስ ብፍላይ ብሰብ ብሽክለታን ብፀሓያዊ ጸዓት ዝንቀሳቐሳ ብሽክለታን ተደጋጋሚ ጥሕሰትን ሓደጋታትን ይርአ ስለ ዘሎ ግቡእ ጥንቃቐ ክግበር ኣዘኻኺሮም ሌተናል ኮሎኔል ታደሰ ኣስዒቡ ብፍላይ ኣብዚ እዋን እዚ ኣብ ጽርግያ ብብዝሒ ዝረኣያ ዘለዋ ብቕልጣፊአን ምስ ሞተር ሳይክል ዝዳረጋን ብፀሓያዊ ጸዓት ዝንቀሳቐሳን ብሽክለታታት ቁጥር ሰሌዳ ክህልወን ከምኡውን ዝስቀልወን ካስኮ ክወድዩ ንድሕነት ኣገዳሲ ስለ ዝኾነ ሚኒስትሪ መጓዓዝያን መራኸቢታትን ኣብ ሕግታቱ ከስፍሮ ተላቢዮም ኣብ ዞባ ማእከል ኣብ ዝሓለፈ 30 ዓመታት ናጽነት ብዝተመዝገበ ልዕሊ 60,000 ሓደጋታት ትራፊክ 1,505 ሰባት ክሞቱን ከለዉ ልዕሊ 22,000 ከቢድን ፎኪስን ኣካላዊ ጉድኣት ከም ዝወረዶም ኣብ ንብረት ዝወረደ ዕንወት ድማ ኣስታት 519 ሚልዮን ናቕፋ ከም ዝግመት ሰነዳት ፖሊስ ትራፊክ ዞባ ማእከል የነጽር ኤምባሲ ኤርትራ ኣብ ሱዳን ዝወደቦን ልዕሊ 15 ጋንታታት ዝተሳተፈውን ግጥማት ኩዕሶ እግሪ ንዋንጫ ናጽነት بعوت جانتا الاتحاد تزازيمو نزبطحنا حبريتها دانايت قبري هوت كتقربيا إذا كورحي مجابيت كسورحي جنبوز زتخايدو وددر أب شمونتا مدرخات 56 قطمات بمنقاد بوعوع سبورتاوي جونتن نايتو ودادارنت منفسن كم التسلاسلة كاب كارتوم زبطحنا حبريتها أفليتوم أبت مزازمي سنسرعات أمباسادر إيرترا أب سودان آتو عيسى أحمد عيسى أبز سمعو قال سبورت معرتي أكلاون تعناون ربحاتاتو أبت امرتن مدلدال حدنتن زلو أبركتو عبي مخانو حدنتون كبرتاتون عاكيبو زغيد حبرات سبدما زخوانا حيلي يخون شرحي كان زي سنفو بمحبار اتوددر أمت أي بزل على ودابك قدس المخانو أرديوم أبومبر فدريشن إيريلي كلتشن إسران حدن من إسياق أبتسفاي بوغانو إمباسي إيرتران محبركم إيرتران نبرت كارتومن كبابي أن زغبرو لهم كل مدايا ودقفن متببعن بممسكان كتسالنتو كو حسم انتي كلهم زيقاتات أبركتو أمن سوطافي أمن كعزوزو تلابيوم حلافي هزباو قدات إمباسي إيرترا آتو إسماعيل موسى دما بمن إسيات توديبو بمن إسيات التمحادرة نأستا سلستا أوارح زغتسالو وددر أمت أي بزبالت أن موداب نزلو عغمتات كمزا مسكرة بمتكاس نتتساوتي غانتاتاتن آليتن بعابخ حلافن التساكيموم نزكايدو أبالات فدريشن لعل مسكانا قريبوم أب مودعتا عوتات غانتاتات بلوتات سبورتانياتاتن أبركتو زغبرون كاب إيد أمباسادر عيسى أحمد عيسى كالو ديبلوماسياتاتن حلفتي ودابتاتن شلمات قبيلهم إيريلي كلتشحن إسران حدن سودان أقدمون وانج أفنك المعتار 12 غانتاتات زتساتفو تماساسالي سبورتاوي وددر وديبو منبارو يذكر زي خبركم تخطاتلتنا زيناتات وشت أهجر بزفتسيمنا لنا زيناتات وتأخذ من لسينا نسأنا تصنحو مراحتي أول هجرات كتباوي ودب هجرات معرب أفريقيا مالت إيكواس أب مالي بزعبا زتخيد علوة منجستيت مالي سالسا جنبوت أب كتما أكرا غانا بزكان عو أخيبا أبال نتهجر كونزف كم سسمع معتقاليهم أبزي مراحتي نايتي أب مالي علوة زفت أمن كم جزياوي بريزيدنت مسجاجر منجستو خوينو خجل بقوامي بيت فري تهجر زتمزن كولونيل أسامي كويتاز تساتفو الأخيبا كسبتي تأتي زلو نايكل تعمت مسجاجر وان زبك أبال نت مالي كون زفيو أتي زباو ودب وسينو زلوم تودب توسخيا العلو نزصنح قراتات داغماي كصنعو كم زخيلو اتنكيغو نيروم كولونيل اسامي كويتا ب 29 غنبوت اب زهابو غازيطاو مغلصي ب 14 غنبوت ዝተወስደ داغماي علوا ተባሂሉ ዝተገልጸ ስጉምቲ አማሊ ሰላምን ምርግጋጽ ዝዓለመ ከም ዝኾነ አፍሊጦም ንመሰጋገሪ መንግስቲ ማሊ ከመርሑት መዚዞም ዝነበሩ ፕሬዝዳንት ባህ ንዳውን ቀዳማይ ሚኒስተር ሙኽታር ዖንን በትዕልዋ ዝፈጸመ ጉጅለ ሰራዊት دحر مقيادهم كاب سلطانهم كم زوردو ذكريهم زيا وشت تشعت أوارح نخلاي جزيز تخيل علوا منجستي كبير أهجراوي كناني أسعب الله أب ماكلاش نخ نيجيريا كاب زركب أحداري بيت مرتي زاجت كترم بالكع زيتنا تسرة تمهرو بعتقات كم تجاويو إيجا وحلهم
እቲ ትማሊ 30 ጉንበት ዝተፈጸመ ብመጥቃዕቲ ዝተሰነየ ጩያ ኣብ ዝተፈጸመሉ ኣብቲ ቤት ትምህርቲ ልዕሊ 200 ተማሃሮ ከም ዝነበሩ ንሰመዚ ጸጥታ ብምጥቃስ ማዕከናት ዜና ሓቢረን እዚ ፍጻሜ እዚ ኣብ ሰሜናዊ ምዕራብ ናይጄርያ ካብ ዝርከብ ዩኒቨርሲቲ ን40 መዓልታት ተጨውዮም ዝጸንሑ 14 ተማሃሮ ዩኒቨርሲቲ ከም ዝተቐትሉ ድሕሪ ምቅልሑ ድሕሪ ሓደ መዓልቲ ዝስዕብ ዘሎ እቶም ንምልቃቆም መባድልቲ ዝተሓተሎም ተማሃሮ ዩኒቨርሲቲ ካዱና ዛጊት ብዛዕባ ዝተኸፍለሎም መባድልቲ ዝተዋህበ ሓበሬታ የለን ዝተጠልበ መባድልቲ ክኽፈል ንምስግዳድ 5 ካብቶም ተማሃሮ ኣብ ውሽጢ ሒደት መዓልታት ከም ዝተቐትሉ ዝዝከር እዩ እቲ ፍጻሜ ኣብ ውሽጢ 5 ኣዋርሕ መበል 5 ምዃኑ ዝሕብሩ ጸብጻባት ኣብ ህዝቢ ራዕዲ ፈጢሩ ከም ዘሎ ይገልጹ ኣብ ታሕሳስ 2020 መባድልቲ ንምሕታት ብውሕዱ 730 ተማሃሮ ከም ዝተጨውዩ መብዛሕትኦም ድማ መባድልቲ ተኸፊሉሎም ናጻ ከም ዝተለቁ ጸብጻባት ጸጥታ ሃገር ይረዱ መንግስቲ ናይጄርያ ነቶም ጉጅለታት ገበነኛታት ዝኽፈል መባድልቲ ነቲ ገበን የገርግሮ ከም ዘሎ ብምግላጽ ደው ክብል እዩ ክጽውዕ ጸኒሑ ኣሜሪካን ኤውሮጳዊ ሕብረትን ኣብ ልዕሊ መንግስቲ ቤላሩስ ሓድሽ እገዳ ከም ዝውስና ኣብ ዝሕብራሉ ዘለዋ እዋን ሩስያ ናይ $500 ሚልዮን ልቓሕ ክትህባ ከም ተሰማምዐት ተቓሊሖም እዚ ዝተሓበረ ኣብ ሩስያ ናይ 2 መዓልታት ናይ ስራሕ ምብጻሕ ዝፈጸመ ፕሬዚደንት ቤላሩስ አሌክሳንደር ሉካሼንኮ ትማሊ 30 ጉንበት ምስ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ተራኺቡ ኣብ ዝተዛረረበሉ እዩ መንግስቲ ሩስያ ብዝሃቦ መግለጺ እቲ ፊናንሳዊ ልቓሕ ኣካል ናይቲ ቁጠባ ቤላሩስ ንምድጋፍን ኣብቲ ሃገር ዝተላዓለ ህዝባዊ ናዕቢ ንምዕራፍን ዝተኣትወ ናይ 1.5 ቢልዮን ልቓሕ መብጽዓ ምዃኑ እዩ ኣፍሊጦም ኣብ ዝሓለፈ ወርሒ ጥቅምቲ ሩስያ ናይ $500 ሚልዮን ልቓሕ ንቤላሩስ ከም ዝሃበት ዝዝከር እዩ መንግስቲ ቤላሩስ ብኽሊ ኣየር ሃገሩ ትጓዓዝ ንዝነበረት ዋንነት መገዲ ኣየር ራያን ኤር ናይ መጥቃዕቲ ቦምባ ስጋት ከም ዘሎ ብምግላጽ እታ ነፋሪት ኣብ ሃገራዊ ማዕርፎ ነፈርቲ ሚኒስክ ከም እትዓልብ ብምግባር ኣብታ ነፋሪት ተሳፊሩ ንዝነበረ ተቃዋሚኡ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተወ ዝኸሳ ኣሜሪካን ካልኦት ሃገራት ምዕራብን ኣብ ልዕሊኡ እገዳታት ከጽንዓሙ ውሳነን ዝሕበር እዩ ዝፍለጥ እዩ ድሮውን ሓያሎ ሃገራት ኤውሮጳ ኣብ ልዕሊ ቤላሩስ ናይ በረራ እገዳታት ኣጽኒዐን ከም ዘለዋ ይግለጽ ኣብ ቤላሩስ ድሕሪ ዝተኻየደን ፕሬዚደንት አሌክሳንደር ሉካሼንኮ ብዓብላሊ ድምፂ ንሳልሳይ እብረ ዝተዓወተሉን ምርጫ ህዝባዊ ናዕቢ ከም ዝተለዓለ ይዝከር መንግስቲ ቤላሩስ እቲ ህዝባዊ ናዕቢ ንሃገሩ ንምብትታን ብሃገራት ምዕራብ ዝተመወለን ዝተሃንደሰን ምዃኑ ብምግላጽ ንምቁፅጻሩ ተረርቲ ስጉምትታት ከም ዝወሰደ ይፍለጥ በወሰናስን ስሪላንካ ብዘጋጠማ ሓደጋ ባርዕ ዝተቃጸለት ዓባይ ናይ ጽዕነት መርከብ ኣብ ገማገምታ ደሴታዊት ሃገር ከቢድ ብከላ ከም ዘሰዓበት ተሓቢሩ በቲ ኣብዛ ዋንነት ኣብ ሲንጋፖር ዝመደበሩ ትካል መጓዓዝያ ባሕሪ ዝኾነት መርከብ ዘጋጠመ ሓደጋ ባርዕ መስሕብ በጻሕትን ማእከል ምግፋፍ ዓሳን ዝኾነ ገማገም ስሪላንካ ብፕላስቲካዊ ጓሓፍ ነዳድን ካልእን ተበኪሉ ከም ዘሎ ተገሊጹ እቲ ሓደጋ ባርዕ ኣብታ መርከብ ዘጋጠመ ላሕኩ ናይትሪክ ኣሲድ ከም ዝሰዓበ ኣፈናዊ መጽናዕቲ ከም ዝሕብር ዝጠቕሱ ሰብ መዚ ስሪላንካ 25 ምዃኖም ዝገለጽዎም ሰራሕተኛታት እታ መርከብ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘለዉ ኣረድዮም ተኸሲቱ ንዘሎ ብከላ ገማግም ንምንጻህ ንመዓልታት ዝቐጸለ ስራሓት ይካየድ እኳ እንተሎ በቐሊል ዝፍወስ ዘይመስል ዕንወት ኣከባቢ ከም ዝወረደ እዮም ተጣበቕቲ መሰል ኣከባቢ ዝሕብሩ በቲ ሓደጋ ባርዕ እታ መርከብ ጽዒናቶ ዝነበረት ልዕሊ 25 ቶን ናይትሪክ ኣሲድ ሶዲየም ሃይድሮኦክሳይድ ከምኡውን ዝተፈላለየ ቅብኣታት ዘይትን ኬሚካላትን ከም ዝተቃጸለ እዩ ዝግለጽ ዘሎ ኣብቲ ብከላ ወሪድዎ ዘሎ ንኣስታት 80 ኪሎ ሜትር ዝዝርጋሕ ገማገም ስሪላንካ ዝግበር ዝነበረ ንጥፈታት ምግፋፍ ዓሳ ክውንዘፍ ብዝተመሓላለፈ ትእዛዝ ልዕሊ 4500 ገፈፍቲ ዓሳ ብኣሉታት ተጸልዮም ከም ዘለዉ መንግስቲ ስሪላንካ ሓቢሮም ዝኸበርኩም ተኸታተልትና ነዚ ሰዓት እዚ ዝተዳለወ ዜናዊ መሰናድኦ ንምዝዛም ቀንዲ ኣርስታት ዜና ከዘኻኽረኩም ኣብ ውሽጥን ወጻእን ዝነብሩ ዜጋታት ኣስታት 158 ሚልዮን ናፋ ሓገዝ ንስድራ ስዋት ገይሮም ኣብ ስዑድያ ካናዳን ጀርመንን ዝነብሩ ኤርትራውያን ጽብል ናጽነት ልዑል ሃገራዊ መንፈስ ኣብዒሎም ኣብ ሱዳን ዋንጫ ናጽነት ክካየድ ዝቐነየ ውድድር ኩዕሶ እግሪ ተዛዚሙ መራሕቲ ኣባል ሃገራት ቁጠባዊ ውድብ ሃገራት ምዕራብ ኣፍሪካ ማለት ኤኮዋስ ኣባልነት ማሊ ኣብቲ ውድብ ክውንዘፍ ወሲኖም ኣብ ማእከላይ ሸነኽ ናይጄርያ ካብ ዝርከብ ቤት ትምህርቲ ሓያሎ ተማሃሮ ብዕጡቓት ከም ዝተጨውዩ ይጋባሕ ኣሎ ሩስያ ንቤላሩስ ናይ $500 ሚልዮን ልቓሕ ክትህባ ከም ዝተሰማምዐት ተባሊሑ